نیشنل پارٹی کی جانب سے بلوچستان کے شہر تربت میں گرینڈ شمولیتی جلسہ عام سے بلوچستان عوامی پارٹی کے سابق صوبائی وزیر لالا رشید دشتی، بی این پی مینگل کے مرکزی رہنما میر حمل بلوچ، میر انور بلیدی، ضلع کونسل کیچ کے رکن میر نیاز کیازئی اور علاقائی سرگرم سیاسی کارکنوں نے نیشنل پارٹی کے قائد اور سابق وزیر اعلیٰ ڈاکٹر عبدالمالک بلوچ کی قیادت پر اعتماد کرتے ہوئے نیشنل پارٹی میں شمولیت کا باقاعدہ اعلان کیا۔ اس موقع پر بی این پی کے سابق رہنماؤں میر انور بلیدی اور میر حمل بلوچ نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ مخلوق ءِ خواہش ءِ، مزن خواہش ءِ کہ ما نیشنل پارٹی ءِ ہمراہداری بکناں، چا کہ منی علاقہ ءِ ووٹر بنیادی طور پر نیشنل پارٹی ءِ بوتگ۔ منی مخلوق ءَ منا باز مجبور کو کہ میں ہمراہداری بکن، ما وتی مردم ءَ چہ مجبور، ظاہر ہے منا سیاست کنگی علاقہ ءِ مخلوق ءِ واسطہ، مخلوق ءِ مفاد ءِ واسطہ من نیشنل پارٹی جوائن کتا۔ بچا نیشنل پارٹی ءِ شامل بوگ ءَ رند ہما کہ نیشنل پارٹی ءِ ہما کہ ورکر بوتگاں، آہانی یک حب مزنیں پیدا بوتا، چا کہ زی پیری تو گندگا شمولیت کنگا ہاں، اے مزنیں امیدے ءَ گوں شمولیت کنگا۔ ڈاکٹر صاحب ءَ گوں مئے قیادت ءَ، تاکہ ما علاقہ ءِ ہما پسماندگی بوتا، گندگی بوتا، سیاسی، غیر سیاسی طریقہ کہ علاقہ استعمال بوتا، آئی ءِ دارگ ءِ واسطہ ما مشترکہ ایک فیصلہ کتا۔ انشاءاللہ آؤکیں وھدا ما ایشاں گنداں صاف کناں۔ نیشنل پارٹی شمولیت ءَ چہ پد تئی سردار اختر جان مینگل ءِ و بی این پی حوالہ ءَ تئی رائے چی؟ بچا سردار صاحب منی واسطہ قابل احترام ہے، آئی ءِ واسطہ منی عزت منی دل ءِ توکا است، آئی ءِ واسطہ انگا منی دل ءِ توکا عزت است، بلے سیاسی حساب کتاب دگرے کہ ما وتی سیاسی راہ جدا کتگ، احترام ءِ رشتہ منی آئی برجاہیں۔ ما گوں بلوچستان نیشنل پارٹی ءَ ٹھیک ٹھاکیں وھدے گوازینتگ، بلے اے 5 سال ءِ دوران ءَ ما توقع ہمے بوتگ کہ آ یک رزلٹے داں، آ نیشنلسٹ پارٹی و مہلوکانی چم گوں ہمائی پارٹی ءَ سک بوتگ انت، بلے آئی ہچ وڑیں رزلٹے نہ دا۔ تو ڈاکٹر مالک صاحب ءِ چیزی خوبی است اتاں، و آ منگ لوٹاں کہ آ چیزی وقت ءَ 10 سال ءَ منسٹر ات و آئی علاقانی توکا علم و تعلیم ءَ باز دیما برتگ، ہیلتھ ءِ بازیں مسئلہ ہم حل کتگ اتاں و دگہ بازیں مسئلہ اتاں باز دیما برتگ اتنت۔ و آہاں اے 5 سال ءَ چوڑیں رزلٹ نہ دا کہ مردم آ پارٹی ءَ مزید برو گوں۔ اچھا سر، ایک شک ما دیستا کہ تو بی این پی پلیٹ فارم ءِ توکا نوں لنتی کہ سال بوتا تو اکثر خاموش بوتے کہ بلدیاتی گچین کاریاں توکا تو وتی آزادی پینل بنائینتگا، ایشی سبب چی ہے؟ بلے ما شروع ءَ چونکہ کوشش کو کہ ما ہما پارٹی ءَ کہ ما توکا ہیں، ما گراہاں یک جاگہ بہ بیں، بلے آہاں مارا عمرہ نظر انداز کنگ ءِ کوشش کو، آئی وجہ ما وت سرپد نہ بیں۔ ما گوں وتی ایمانداری ءَ الیکشن ہم لڑے، الیکشن ءَ کٹگا ہم ما رزلٹ مئے حق ءَ، بلے چونکہ زوراور و طاقتور ءَ رزلٹ مارا نہ دا، آ وا ماہانی طاقت ءَ زور ءَ، بلے پارٹی ءَ مردم ءَ را ورکر ءَ را ہچ وڑیں اہمیتے دیگ نہ بیت۔ ایشی وجہ ما ہم وتی گروپے سنگتانی جوڑ کتگ و آخری وقت ءَ ما کوشش کو کہ ما علم ءَ دیاں۔ انچو کہ ما وتی تقریر ءِ توکا گوشت کہ ہمدلیں دوستانی صدق گران ہے۔ ٹھیک ہے نا؟ آہانی واسطہ مارا نوں اے نوکیں مردماں گوں گونے، بلکہ نوں خدا حافظ ما چیچو ایڈجسٹ بہ نہ بیں۔ بلے خیر، ہم بازیں ہمے حالت اتاں کہ مارا اے اندازہ رسینتگ۔ سر، گڈی ایشی کہ نیشنل پارٹی ءَ ہوار بوگ ءَ چہ پد بی این پی مینگل ءِ حوالہ ءَ چی اور سردار اختر مینگل ءِ حوالہ تئی رائے چی؟ حالا سردار اختر مینگل سکیں خانوادے مردمے و شریں لیڈرے و شریں لوگے ءَ چہ پیدا بوتا۔ بلوچستان ءِ سیاست ءَ ہر شدے گون بوتا، گوں آہانی قربانی ہم است۔ سردار اختر ءُ آئی پت ءُ آئی فیملی بھی کس ریجیکٹ کر نہ کن۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔